هي ڏس اوطاق پان ٺارائي آ. چچا گڊ گڊ ويري گڊ چچا I like it I like it. مهمان ڪو آيو ويو ها. I like it چچا. ها نه. Very nice very nice great man brave man چچا گڊ گڊ چچا پو بابا موڪليو. ها ها. جيڪا ٻڪري توکي ڏني هئي اها ٻڪري ڏي اسان. اڙي ها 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 ٻڪري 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 ٻڪري. اي پڻهين ۽ آئون سائين جوڙ جا يار هوندا هئاسين. ڪو زمانو هوندو هو. پوء هڪڙي ڏينهن ڇا ٿيو مون کي لڳو چاکون. ڪير ماڻهو هٿ ئي نه وجهي مون ۾. پوء اهو پڻهين هو جيڪو مون کي اسپتال کڻي ويو. پوء بابا علاج ڪرائين ڊاڪٽرن کي داٻا ڏنائين پوء ته ڊاڪٽر جام اچي ويا. پوء منهنجو علاج ٻيلاج ٿيو هيڏانهن هوڏانهن پوء سائين واهه واهه ڳوٺان مانيون کڻي ايندو مون کي کارائيندو هو. پڻهين يار بهادر ماڻهو بهادر. ٻڪري جو ڇا چئجي؟ ها اڙي ها ها ٻڪري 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 اسين ٻئي گڏ وٺڻ ويا هئاسين ٻڪري. بابا هتان وياسين تلار تلار وياسين وري وياسين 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 ڇا تي موٽر سائيڪل تي تنهن ۾ هتي تنهنجو پي وري وچ ۾ ٻڪري وري پٺيان وري آئون بابا اهو پيا وڃون بابا مزو ئي مزو مزو ئي مزو واجهو سفر هل هوائون هوائون لڳي بک آئون جا ماني کان پڻهين جي نه چانهه مون چيو ماني پڻهين جي نه چانهه چانهه جيڪو موالي هوندو هو وڃ ڏينهن ۾ 40 40 ڪوپ پيئندو هو 40 40 ڪوپ. پوء اسان وياسين اتي موسي جي هوٽل پراڻي هوٽل آهي اتي ويٺاسين اتي چانهه پيتي چانهه کا هجي ٻيو وڃ اهڙي ڀلي چانهه تنهن ۾ واهه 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 واهه. ٻڪري ٻڪري چاچا. ها؟ ٻڪري. ٻڪري بابا تنهنجي اسان گهر بيهاريسين. بيٺي بيهي رهي. رسو ورتوسين ان کي ٻڌوسين. ٺيڪ آ. وري ٻڌو ڪٿي؟ کٽ جي پانت تي. پوء اتي ٻڌ سڄو رات بنا ٻڪري ذري هيڏانهن وڃي ذري هيڏانهن وڃي ذري هيڏانهن وڃي نيٺ اهو کٽ ٽوڙئي. صبح جو سر واڍي کي وٺي آياسين خميسو واڍو. بابا کٽ مون کي اهڙي ڀلي ٺاهي ڏنئي اهڙي ڀلي ٺاهي ڏنئي اڳوڻي کان ڀلي. هاڻ ڏس رڏ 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 هي ڏس ڪي ها هاڻ ڪونه ٽٽندي 10 ماڻهو ويهي رهن آرام ڪو ٽٽي. ٻڪري ٻڪري جو ڇا ٿيو چاچا؟ ٻڪري ٻڪري جيڪي آهي سو ٻڪري تو واري جيڪي هئي ها سو يار بيمار ٿي پئي. ڊاڪٽر کي وٺي آياسين. آياسين ان جي ٻڪري کي هيئن ڏٺو چي بابا هي ٻڪري ته توهان جي موڪلائي ٿي وڃي. هاڻ اسان پريشان ٿي وياسين ٻڪري ٿي موڪلائي وڃي. پوء ويو آئون ڪاسائي کي وٺي آيس. ڪاسائي ڇا ٿو ڪري چاقو ٿو تکو ڪرائي ڪاريء کان. اي چاقو ڪو ڪاريء تکو ڪري ڏنو وڃ اهڙو تکو اهڙو تکو ڪاٺ کي ڌڪڻ ڪاٺ جا ٻه اڌ. ٻڪري. اڙي ها ها پوء ڪاسائي سير وڌي نه وئي نه ٻڪري وئي. پوء وڃان ڀلي. نه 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 پوء اسان ڇا ڪيو سو مون کي ڪونه وڻي مون کي ان جو گوشت ڪونه وڻيو. ها ٻڪري جو گوشت مون کي ڪونه وڻيو. سڄي رات اسان وٺي صبح جو سويري گذاري ڪٿان ٿو وڃي ٻچن وانگر ٻڪري رکي هئي سي. چاچا پوء وئي نه ٻڪري بس. ٻڪري ويچاري وئي هلي. پوء آئون ڀلي وڃان. ان مان ٻڪري سان وڪ اڙي تو ماني ڪونه کاڌي يار. هي ڇوري کي مون چيو به ماني اي خود نه. ها. ابا خود نه ماني ماني ها. چاچا ماني تڪليف ڇو ڪئي بابا. بابا ٻچو ئي اسان جو ٻچو ئي. هٿ ڏي ڀاء. اوهان سڃاڻو ئي ڪونه. نه نه ايئن توهان کي اسان سکايو ائين. چاچا هن کي ڇڏ بس ننڍڙا ڇڏ بابا ڇڏ. تو ٻڌاء ٻڪري جو ڇا ٿيو يار. بابا هاڻ تون ماني کا ماني کا ماني کا ماني کا بسم الله. ته ماني جي ڪهڙي تڪليف. اڙي بابا تون ماني کا ته سهي تون پهرين گرا ڀر گرا ڀر پوء مون کي ٻڌاء. بک ڪونهي چاچا. بابا تون گرا ڀر ته سهي گرا ڀر. ڪيئن آ ڪيئن آ اي بيدو اٿئي. ها ڏس چاچا تون ٻڪري جي ڳالهه ٻڌاء. ها پوء پئسا هن سٺا ڏنا. ڪنهن؟ ڪاسائي. اڇا. ڪاسائي چيو بابا ٻڪريء ۾ کائو نٿا ته مون کي ڏيو آئون توهان کي پئسا ٿو ڏيان. پئسا مون کي سٺا ڏني ڀلا. پوء ان پئسن مان مون ڇيلڙيون وٺي ڇڏيون ٻه ننڍڙيون. ڇا ورتيون؟ ڇيلڙيون. ڇيلڙيون کي رنگ هجي انهن جو اڇو اهڙو جهڙو ڪر خرگوش. سڀني کي وڻيون. سڀني کي وڻيون. اهڙيون ڀليون سوڍي چئي اهي ڇيلڙا ڏي مون کي. پئسا توکي وڏي ٻڪري جا ٿو ڏيان. چاچا پوء ڇا ان جو ٻڪرين کان پوء ڇا ڪيو ان جو؟ ها. پوء انهي ڇيلڙين مان هڪڙي ڇيلڙي ويچاري جيڪي آهي سو اسان. رات جي پهر ۾ ويچاري موڪلائي وئي. بن ماء جي کير هو ڪونه. هڪڙي مري وئي هلي، ٻي جو مون کي ڊپ ٿيو. منهنجو هي به مري ويندي. ڇا؟ هي به مري ويندي. هي به مري ويندي. پوء اها ٻڪري وري اسان وڪڻي ڇڏيسين. پوء ان جا پئسا ڏي ته. بابا اها ٻڪري وڪڻي ڪري ان مان چار ڪڪڙيون مون ورتيون. ماني ماني کا ماني کا تون ماني کا ماني ڪيئن آهي؟ ماني ڀلي آهي. ها سٺي آهي نه؟ ها تون ماني کا ماني کا. ڳالهيون به ٿينديون ڪچهريون به ٿينديون ماني تي ڌيان ڏي. پوء اهي جيڪيون ڪڪڙيون هيون ها ان مان جيڪي هڪڙي ڪڪڙي هئي ان کي نور کائي ويو. اي بابا نور ته جام آهن. توکي اهو ٻڌاء ٻڪري جو ڇا ٿيو پويان اهو ٿيو ڇا؟ اي هي هاڻي هل نڪتو ڪونه نڪتو؟ نه نه هي ڇا ٿيو جو اهي جيڪي ڪڪڙيون هيون ان مان هڪڙي ڪڪڙي اسان وڪيسين ان مان ورتو پڃرو اهو پڃري ۾ جيڪو آهي سو اسان ٻه ڪڪڙيون ويهاري ڇڏيون. اڇا. ها. پوء؟ سو ٻار ٻار ويچارا ڇا ٿا ڪن راند ٿا ڪڏن سو پڃرو کولون هڪڙي ڪڪڙي ڀڄي وئي. هڪڙي ڪڪر نڀاڳو جاويد ٻڙو کڻي ويو ڪو. اهڙا ته پادر ۾ اهڙا ته پادر هنيم. مون چيو چور تو سائين ڪڪڙي ٿو کڻي. ها اڳي موبائلون کڻ. هڪڙي ڪڪڙي جو ڇا ٿيو ته؟ او جيڪي آهي سو بڪي هڪڙي ڪڪڙ بيداڙا ڀلا ڏيندي هئي. جام بيداڙا سٺا ڏيندي هئي. اڃا به جي هجي ها ته بيدا اڃا به سٺا ڏي ها. اتان هيڏا وڏا بيدا. معنيٰ تري کا ته ٻن پهرن جي ماني ڇٽي، رات جي ماني ڇٽي. اها جيڪي ڪڪڙي هئي نه. ها پوء؟ پوء يار بيدا ڏيندي ڏيندي اها ڪڪڙي به جيڪي آهي سو موڪلائي وئي. بيماريون ڪڪڙن واريون ڪونه بيماريون هونديون ان ۾ ويچاري موڪلائي وئي. اڇا پر پوء بيدا ڪيڏانهن ويا؟ بيدا ئي جو تون کائين پيو بابا. اڇا ڳالهه ڪريان اهو گهر ته کڻي وڃان هي. پٽ بيدا اهي آهن جيڪي توکي مون ڏنا. تو ڪئي ٺڳي آهي اسان سان. نه بابا نه آئون ٺڳي ڪريان. آئون پنهنجي يار سان ڪي ٺڳي ڪندس. هي بيدو جي کاڌئي. معنيٰ ايڏي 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 ٻڪري مان سر هي بيدو جيڪو آئون کايان پيو. بس اهو بيدو جيڪو تو کائي ڇڏيو کائين ڇا پيو کائي ڇڏئي. هاڻ هل پنڌ ڪر هل گهر پڻهين کي سلام ڏي منهنجا. پوء ٿان توکي موڪلي ڏيندس آئون. ٿان ڪيڏانهن ٿو کڻي وڃين بابا گهر اوهان جو ڪو اوريان آهي ڇا؟ آئون ٿان موڪلي ڏيندس. هلو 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 بابا ڦٽو ڦٽو ڦٽو. ماشاء الله. وري ڏس ڇنڇر واري پيڙهي لڳي پئي جي مينهن ٻينهن وٺي ڏينهن ته چاچا جو ڀلو ڪونه ٿي ويندو.